بذاك. هتكشف في النهاية يا مخدعك. لا لا، اقسم بربي دائما لو في معك، وإن ما وثقته شوف انا بودعك. عندي ثلاث اسماء تسجل في شباك، اختار واحد منهن ذي يعجبك، حلوم ولا رانيا ولا ملاك. لكن رجاء تحدد موقفك، منكن توضح لي مدى قدرة وفاك. أما أنا والله أهم شي عندي علامة من رضاك. أقرب شوية ألمك واحضنك واشم شمك ومن هواك، واسأل من الله لا يحفظك. والسلام عليكم ورحمة الله وبركاته. أخوكم الشاعر عبيد الدين عبد المقالب الغرباني، وشكرا. أنا سعيد بوجود طفل مثل هذا.